والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين صدق الله العلي العظيم بلند الصلوات مجلس کی قبولیت واسطے پھر بھی صلوات حدیث کے ساتھ ابتدا میں صلوات أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله صلى الله عليه وآله قال سمعت فاطمة أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة فقلت عليك السلام قال إني أجد في بدني ضعفا فقلت له أعيذك بالله يا أبتاه من الضعف فقال يا فاطمة ائتيني بالكساء اليماني فغطيني به فأتيته بالكساء اليماني فغطيته به وصرت أنظر إليه وإذا وجهه يتلألأ كأنه البدر في ليلة تمامه وكماله فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن اللهم صل على محمد وآل محمد قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام يا قرة عيني وثمرة فؤادي فقال يا أمه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جدي رسول الله فقلت نعم إن جدك تحت الكساء فأقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله أتأذن لي أن أدخل معك تحت الكساء قال وعليك السلام يا ولدي ويا صاحب حوضي قد أذنت لك فدخل معه تحت الكساء فما كانت إلا ساعة وإذا بولدي الحسين عليه السلام اللهم صل على محمد وآل محمد قد أقبل وقال السلام عليك يا أمه فقلت وعليك السلام
يا ولدي ويا قرة عيني وثمرة فؤادي. فقال لي يا أماه إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة جد رسول الله صلى الله عليه وآله. فقلت نعم إن جدك وأخاك تحت الكساء. فلنا الحسين نحو الكساء وقال السلام عليك يا جداه والسلام عليك يا من اختاره الله. أتأذنني أن أكون معكما تحت الكساء؟ فقال وعليك السلام يا ولدي ويا شافع أمتي. قد أذنت لك. فدخل معهما تحت الكساء. فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب. بعض الصلوات. اللهم صل على محمد وآل محمد. وقال السلام عليك يا بنت رسول الله. فقلت وعليك السلام يا أبا الحسن ويا أمير المؤمنين. فقال يا فاطمة إني أشم عندك رائحة طيبة كأنها رائحة أخي وابن عمي رسول الله. فقلت نعم ها هو مع ولديك تحت الكساء. فأقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله. أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال له وعليك السلام يا أخي ويا وصي وخليفتي وصاحب لوائي. قد أذنت لك. فدخل علي تحت الكساء. ثم أتيت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله. أتأذن لي أن أكون معكم تحت الكساء؟ قال وعليك السلام يا بنتي ويا وضعتي. قد أذنت لك. فدخلت تحت الكساء. فلما اكتملنا جميعا تحت الكساء أخذ أبي رسول الله بطرفي الكساء وأومى بيده اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي لحمهم لحمي ودمهم دمي. يؤلمني ما يؤلمهم ويحزنني ما يحزنهم. أنا حرب لمن حاربهم وسلم لمن سالمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحبهم. إنهم مني وأنا منهم. واجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم وأذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت السماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكساء. فقال الأمين جبرائيل يا ربي ومن تحت الكساء؟
فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن الرسالة هم فاطمة وأبوها وبعلها وبنوها. فقال جبرائيل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا؟ فقال الله نعم قد أذنت لك. فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله. العلي الأعلى يقرأك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئا ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله؟ فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت. فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لأبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. صل على محمد وآل محمد. فقال علي لأبي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله. فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا نزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا. فقال علي إذا والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيهم مهموم إلا وفرج الله همه ولا مغموم إلا وكشف الله غمه ولا طالب حاجة إلا وقضى الله حاجته. فقال علي إذا والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب الكعبة. أعظم الصلوات. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم قل لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقته وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد. نادری جان مدر اللہ جائب تاجد ہوا اور اللہ کافی نوائب كل هم وغم سجد جلیب عظمتك یا اللہ بنبوتك یا محمد
بے ولایت کا یا علی علیہ السلام، یا علی علیہ السلام، یا علی علیہ السلام۔ اللہم صلی علی محمد وعلی محمد۔ سب تو پہلے میری دعا ہے کہ بچپن پاک صدقہ، بارہ امام چورہ مسلمان صدقہ، مجلس سے بانی جتنا خرچ اخراجات پاک حسین کے نام دے تقسیم پائے کرنے، میرا اللہ حسین دی عظمت دا واسطے اپنے پاک دربار منظور مقبول کر۔ میرا اللہ جتنے مولائی مومن دور تو یا نزدیک تو پیدل چل کے حسین بادشاہ دے سونے بچے اللہم صلی علی محمد وآل محمد، بلند تر صلوات۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ اللہ دا نام بہت بڑا بلند ہے، بلند آواز نال نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول اللہ حسن حسین دا پاک نانے دا نام بلند آواز نال نعرہ رسالت، یا رسول اللہ۔ نعرہ حیدری، یا علی علیہ السلام۔ میں تو کو کوئی اتنی زیادہ تکلیف نہ دے ساں کہ سارے مہمان ذاکر بھرا موجود ہیں، اوپر سے نہ ساں ایک بس مختصر تھوڑی جی ڈیوٹی نے منی میں پیا پردان نہ لائن ہی جائیں دی تخت اتے او وقت کو چھوڑ کے ٹور پائیے۔ ساری عقیدے دی گل ہے نا، نہ لائن ہی جائیں دی تخت اتے او وقت کو چھوڑ کے ٹور پائیے۔ اولاد پیاری ہون دیئے پتران کو چھوڑ کے ٹور پائیے۔ ہن اوکھے سفر پہاڑاں دے شبیر کو سور کے ٹور پئیے۔ جڑا آ مدینے پہنچیے حسنین تو ماں سڑوین دیئے، جبریل شغیر تھا حیدر تھا او کو درتے آپ کھڑائی دیئے۔ نعرہ حیدری، بس ایک ربائی تھی ایک قصیدہ، ٹھیک ہے نا دین مبین دا کاری، ہاں ادنا نوکر او سیدان دا او ہمزات خدا دی راضی۔ نعرہ حیدری، او جیرے دیندہ در سیدان دا ملیم تے اونڈی دی جیتی می بازی، میری کہیں میدان نیچے کڑنائی لگ دی دیوے شاہ حسین شیرازی۔ نعرہ حیدری، میم جانے این جانے لین جانے تے حسین جانے، او میم جانے این جانے لین جانے تے حسین جانے۔ نعرہ حیدری، جگتے جی سوں تے سوڑے جی سوں دی حشر دے نا اوکھے تھی سوں، لال خورد جانے حسنین جانے لین جانے تے حسین جانے۔ بس ایک بان پرساں تو اب تکلیف نے یار اے تا پورا چلو بلند آواز نال صلوات۔ اللہم صلی علی محمد۔ رزق منگ سوں تے مال منگ
मंगसूं खाली झोली दे विच लाल मंगसूं वत साखी दी ना लैन जाने ते हुसैन जाने अठवां अली रज़ा है अठवां अली रज़ा है अठवां अली रज़ा है हर मर्ज़ दी शफ़ा है हर मर्ज़ दी शफ़ा है कर दे सदा करम मुश्किल दवेल पहुँचदा रखदा बड़ा भरम अठवां अली रज़ा है अठवां अली रज़ा है मुल्के ईरान दवाली ऊंदिए शान निराली मुल्के ईरान दवाली ऊंदिए शान निराली ऊंदा जो बने सवाली भरदा है खाली झोली ऊंदा जो बने सवाली भरदा है खाली झोली दादा है ऊंदा है दर जिन्हें चापटिया खैबर दादा है ऊंदा है दर जिन्हें चापटिया खैबर सरवर दी मोहर पाक ते रखिया जिन्हें कदम अठवां अली रज़ा है अठवां अली रज़ा है पानी बगदाद च आया करफी ने रोक विखाया पानी बगदाद च आया करफी ने रोक विखाया जोड़ा रज़ा दा चाके वास्ता है सरदा पाया जोड़ा रज़ा दा चाके वास्ता है सरदा पाया मुड़के नया भी इत्थे दजला नुए फरमाया मैं माश की रज़ा दहा देंदा तैकू हुकम अठवां अली रज़ा है अठवां अली रज़ा है नारे हैदरी सैयद जैसे मन आया देरा है बाग चलाया सैयद जैसे मन आया देरा है बाग चलाया उठे ना कोई सी पानी छोटा सा चश्मा लाया उठे ना कोई सी पानी छोटा सा चश्मा लाया सिंधिया नू कोल मिला के इयो ऐलान सुनाया मैं लाल हाँ हुसैन दा घर घर लावो अलम अठवां अली रज़ा है न सलवात पढ़ो पाक एक दा एक बात बीबी आदि वन दे खुफिजा दरवाजे ते मैं कुवीर नजर नहीं आदा चाल छुप गए फिक्स दे ओ बदला विच वो दिल इतनी देर नहीं सादा अजो आखिया फिजा मरवनी दाई तेना देखे हावीर कुलादा हुण जा मिल पैसी ओ सजदे दीवो वदई तलियां टेक के बांधा मेरी पाक से खैमे दे दरवाजे ते आके लड़कना तचा के भिरा दे पासे मुखातिब हो के आ दिए ताए जय वीर नमाजी तू लखवारी सदके थी दी खैमे पढ़ दो मेरा चल वीरण वो मैं जा नमाज विछाई दी बीबी आगे तो नमाज
जदों वो मेरी अम्मा दा जाया ते तेरा भेण तवाफ करेंदी तेरे हर जख्मां दियां ओ सतराते वो मैं कई कई बोसे देंदी। माशाअल्लाह ये हैं जनाब जवार मंजूर हुसैन जाफरी साहब। हुन जनाब दे सामने